پہاڑی زبان میں اپڈیٹ سنیے۔ مقبوضہ جموں کشمیر وچ بی جے پی آر ایس ایس دے نال مدد کرݨے آلے کشمیری عوام دے غدار ہن۔ کشمیری عوام مقبوضہ جموں کشمیر وچ بی جے پی اور آر ایس ایس دے اہلکاراں کوں کسے بھی صورت وچ برداشت نہ کرسن۔ بی جے پی اور آر ایس ایس اور انہاں دے اہلکاراں دی مقبوضہ جموں کشمیر وچ کوئی بھی جگہ نہیں ہے۔ کشمیر وچ بی جے پی دے اہلکار بݨنے آلیاں کوں یاد رکھݨا چاہیے کہ جہنم دی اڳ انہاں دا انتظار کر رہی ہے۔ آر ایس ایس مقبوضہ جموں کشمیر وچ اپݨے مسلم مخالف ایجنڈے کوں اڳے ودھاݨے دے واسطے غداراں کوں تیار کر رہی ہے اور استعمال کر رہی ہے۔ کشمیری عوام دے مقدس مشن دے نال غداری کرݨے آلیاں دا مقدر وطن فراموش ہے اور سجاد لون، الطاف بخاری، مظفر بیگ اور عمران انصاری جیسے غدار کشمیری عوام دی عظیم اور لازوال قربانیاں دی توہین کر رہے ہیں۔ بھارت وعدے توڑݨے اور کشمیری عوام دے نال غداری کرݨے اور اپݨے اہلکاراں دے نال غداری کرݨے دی ایک تاریخ رکھدا ہے۔ 5 اگست 2019 دے بعد فاروق عبداللہ، محبوبہ مفتی اور دوئے بھارتی کٹھ پتلیاں دے نال کے کیتا ڳیا، او انہاں دے سامݨے ہوݨا چاہیے۔ بی جے پی دا ساتھ دیݨے آلیاں دے واسطے بھی ایک سبق ہے، جس کوں بھارت نوازاں کوں کسے بھی صورت وچ بھولݨا نہیں چاہیے کہ کل انہاں دے نال بھی اے کجھ ہوسی، کیونکہ اپݨاں دے نال غداری کرݨے آلیاں دی کوئی حیثیت اور وقعت نہیں ہوندی ہے۔ کشمیری عوام مقبوضہ جموں کشمیر وچ اپݨے اہلکار بݨاݨے دے مودی دے منصوبے کوں کسے بھی صورت وچ برداشت نہیں کرسن۔ کشمیری عوام مقبوضہ جموں کشمیر وچ بھارت اور اس دے اہلکاراں دے خلاف اپݨی تاریخ ساز مزاحمت جاری رکھسن۔ مقبوضہ جموں کشمیر وچ ہندوتوا دے ایجنڈے کوں اڳے ودھاݨے آلیاں کوں نہ ماضی وچ برداشت کیتا ڳیا ہے اور نہ آئندہ برداشت کیتا جاسی۔